عمران خان کوں اساں ریکویسٹ کریندے ہیں کہ پاکستان دا کوئی نکا جیہا جہاز ساݙو پٹھے۔ السلام علیکم دوستو، میں ہاں کاظم علی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل کچھی ساݙی جان۔ اڄ وت اساں نویں ویڈیو نال تہاݙے سامݨے حاضر تھئے۔ تے ویڈیو شروع کرݨ توں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر کے تے بیل آئیکن دباؤ۔ اڄ دی ویڈیو ہے، ساݙے دوست پروگرام بݨیندے پئے ہن صوبہ سر۔ تے لائک کریسو، شیئر کریسو۔ اساں صوبہ بݨیندے پئے ہیں۔ تے میں ہݨ قہوہ پکیندا پیاں، قہوہ۔ پہلے چاہ پلیندے۔ ہاں، پہلے قہوہ پیوݨا پوندے۔ وت صوبہ ہݨ تیار تھیسی۔ ہاں، صوبہ تیار تھیسی تے وت کھاسوں۔ کھاسوں۔ انشاءاللہ۔ ٻیا سݨا، ٹھیک ٻیا خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ خیر۔ کیا حال ہے؟ ہاں، جناب، آپ سݨا۔ ٹھیک ٹھاک، خیر خیریت۔ ہاں، کیندے تک ݙساواں؟ کوئی حال احوال؟ بس حال نہیں ہوئے لالا، پئے ہیں، بس صوبہ بݨینے کھانے ہیں۔ اچھا۔ سمدے کھڑے ہیں، اٹھدے کھڑے ہیں، نماز پڑھنے، کم ہے کونا۔ اچھا۔ تے کرونا وائرس اتنا لا ڈھیک پھیلدا ویندے۔ علی کھڑے بس۔ دعا کریسو، اللہ پاک ہر مسلمان تے رحم کرے۔ آمین۔ تے باقی علی کھڑے نے تھوم کوں ݙنڈا مریندا کھڑے نے تھوم ہی۔ اے ساݙے علی بھائی کھڑے، علی بھائی حال ہے؟ السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ چنڳے وے؟ بس انجوائے کریندے پئے ہیں سارے دوست مل کے، تے ساݙے واسطے دعا وی کریسو، تے اساں وی کافی سارے دوستاں واسطے دعا کریسوں۔ تے بس کوئی فی الحال نہیں کوئی۔ ساری میرا دکھا۔ ہݨ آپ ملینے استاد، ساݙا ڈیرہ استاد ہے۔ مٹھائی دا استاد اوہے جے کل ویڈیو چاڑھی آ تے کھاݨے دا استاد عرفان۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ لڳے پئے لالے آؤ۔ انجوائے کریندے پئے ہیں، کم شم مکے، ٻہوں ذلیل تھئے ہیں عراق وچ، ہݨ مسیں کوں سوکھے ہتھ ہیں۔ ہیں ہݨ یار مانی پئی، اے نہیں چکنا۔ ہݨ ولا تارا ایکو نہیں۔ ہݨ ول نہیں رہ سڳدے، حساب تھی ڳیا۔ دعا کریسو اللہ پاک خیر کرے۔ کونی مزہ نہیں آندا۔ ساݙے واسطے دعا کرو۔ ساݙے واسطے دعا کرو، کوئی جہاز عمران خان پٹھے، اساں گھر دو ولوں۔ پاکستان دے جاؤں، پاکستان دیاں ویڈیو ݙکھاؤں۔ اتھاں تاں وکھڑے ہیں جہاز تے، باہر نکلا تھیندا نہیں، تاں زیارتاں کراؤں۔ چلو، کرونا مارے تاں خیر، زیارتاں کھول لو نا۔ دعا کریسو ساݙے کیتے ضرور، اساں تہاݙے کیتے دعا کریسوں۔ تے بس حالات ایویں تہاݙے سامݨے ہن، ہر جاہ دے ہکو حالات ہن۔ حالات جݙݨ دے خراب تھئن، پردیسی بھرا جیڑھے عراق وچ ودن، بڑے مشکلات وچ گزردے پئن۔ تے اللہ پاک رحم کریسی۔ باقی سݨیسو تساں کیڑھی کیڑھی جاہ تساں کوں ݙیہدے پئے وے، کمنٹ وچ ضرور ݙسیسو۔ علی بھائی سݨا کوئی ٻیا۔ الحمدللہ برادر بس۔ سیٹ ہیں؟ الحمدللہ، شکر اوندی ذات دا۔ کوئی ٻیا حال احوال؟ اے بس تہاݙے سامݨے کوئی حال احوال۔ اچھا۔ بس انشاءاللہ دوستاں نال تساں وی گپ شپ لو، اساں وی لئی کھڑے ہیں۔ گپ شپ لیندے ودے ہیں، تہاݙی ویڈیو ݙکھیندے پئے ہیں۔ اے جناب، اے ݙیکھسو۔ اساں والے کلیجہ بھنیندے پئے ہیں، بھاؤ ݙیکھو۔ اے کلیجہ بھن کے چوری چوری کھاندا پئے۔ سر ݙیکھو ایندا کیویں۔ سر ٻہوں مزے دا ہے، ہک میں کہ توں ہک دفعہ تھیویں نا۔ تے وت تاں کلیجے کھواوݨ والا تھیندا نہیں حرامی گنجا۔ ہک میں ہک دفعہ تھی پو۔ نہیں تھیسی۔ باقی سݨیسو دوستو، اے ساݙے ہوٹل دا کچن ہے۔ پہلے تاں بڑے زوار شوار ہوندے ہن، بڑی رونق ہوندی ہئی، تے ہݨ جݙݨ دے حالات خراب تھئے، بڑا مسئلہ بݨ ڳئے۔ دعا منگو، دعا زوار آ ونڄے۔ کتنے تک تیار تھی ویسی؟ ادھا گھنٹہ لڳسی۔ ادھا گھنٹہ لڳسی۔ بس ساݙی راہ کھڑے ٻہوں پاݨی ہے۔ اوکھے رستے تے نہیں، صحیح ہے۔ راہ دی کاشے ہے چنڳی ہے، صرف زیارتاں چنڳی ہے۔ اے تھوڑی ڳالھ ہے، کیݙے پیسے کماتے۔ انشاءاللہ دوستو، ایویں تیار تھیسی۔ ٹریکٹر گھدے نے، پیسے کماتے ہیں عراق دے نال۔ عراق وچ کما میں نے شکر کرے یار، اوندی ذات دا، اللہ حالات اتے سیٹ کرے۔ بہت ٹائم لڳ ونڄے ہا۔ ہݨ حالات خراب ہن، ہݨ نہ ہوئے کوئی ݙیکھ۔ اس ٹائم ہر جاہ تے حالات خراب ہن، جیویں تہاکوں پتہ ہے۔ تے اللہ پاک خیر کریسی، ٹھیک تھی ویسے انشاءاللہ۔ تہاکوں نال نال اساں ݙکھیسوں راہندے جیویں تیار تھیسی وت۔ ٻیا سݨیسو دوستو، تساں سارے کیویں، ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ بس غلام رضا برادر اینوں چاہ تیار کریندا پئے، چاہ پینے۔ تے تساں حال ݙیسو کتھوں کتھوں ساکوں ݙیہدے ہوندے وے۔ اس ٹائم کے حالات ہن تہاݙے کول، کیڑھی کنٹری کول وے؟ ساݙے کول اتھاں عراق اچ لاک ڈاؤن ہے تے 4 وڄے تک کوئی دکاناں کھلیاں ہوئیاں ہن، جتھوں کھاݨا وغیرہ گھن آندے بندہ، سامان کھاݨے دا، باقی بند ہے، سارا لاک ڈاؤن ہے۔ کاؤنٹر اچ ٻیٹھے ہیں اساں۔ اساں انجوائے کریندے پئے۔ مشکلات دا سامݨا ہے ٻہوں ڈھیر۔ مشکلات دا سامݨا ہے ٻہوں ڈھیر۔ غلام رضا سݨا کوئی۔ غلام رضا، توں ادھوں ڳئے ہیں، 7 سال لا ڳئے ہیں۔ ہاں۔ مزہ آیا اڳے یا ہݨ مزہ آندا پئے؟ اڳے ٻہوں مزہ آیا، ہݨ حالات ٻہوں زیادہ خراب ہن۔ اچھا۔ ٻہوں زیادہ۔ ہاں۔ تے اے اساں اڄ قہوہ بݨایا سے۔ ہے نا؟ اے اڄ قہوہ بݨایا سے، توں آکھے او کوئی پاکستان ہی ٻال ڄمے ٻال۔ ذال نہیں آکھا۔ ہاں، ذال جیڑھی آکھا ہئی۔ ٻال ڄمے۔ نال کوئی ایک علاج تھیندا پئے بیماری دا۔ ہاں، اے بیماری بھائی جیڑھی کرونا وائرس ہے نا، ہر بندہ قہوہ پیوے نا، تاں اے بیماری نہیں لڳدی وت۔ اچھا، توں اسے کیتے پیندا جے ہووے تاں اساں یکے دوست جیڑھے ہن میرے ہوٹل والے۔ جتنے میرے دوست ہن ہوٹل والے، میں آکھیا پہلے قہوہ پیوو۔ اڳے کالی چاہ تاں پیندے ہائی، سادی چاہ بݨائی ٻیٹھے۔ اے نواں ترماس گھدا اسے مارے۔ تے اے روزانہ اساں کم از کم 10، 15 دفعہ قہوہ ݙیہاڑ اچ پیندے ہیں۔ سمندے تے قہوہ۔ ہاں۔ اچھا، توں میکوں اے سݨا۔ ہاں۔ توں ادھوں اڳے 7 سال لا ڳئے تے تیکوں ولا کہیں آکھا توں عراق آ؟ بس او اسے آلی ڳالھ ہے نا۔ اساکوں سختی پٹ گھنائی ہے۔ تے اتھاں آ کے ڳئے پھس۔ تے فی الحال ہݨ ساݙے حالات ٻہوں خراب ہن۔ او آہدن ماہ رمضان توں بعد کھلسی لاک ڈاؤن، ہݨ اساں ٻیٹھے ہیں۔ ٻہوں مشکلات ہن، ساکوں مقصد ہے 24 گھنٹے اندر ہے ہوٹل دے۔ اچھا۔ ہاں۔ اڳوں تالا لڳا کھڑے۔ واپس پاکستان کیتا ونڄے یعنی۔ اساکوں عمران خان کوں اساں ریکویسٹ کریندے ہیں کہ پاکستان دا کوئی نکا جیہا جہاز ساݙو پٹھے۔ ہیلی کاپٹر پٹھے۔ ہاں، کوئی نکا جیہا ایویں۔ اتے چڑھ ویسو۔ ہاں، اسے تے اساں لڑکے ویسے سیٹھاں کول۔ رات دے بخار ہے، کدھر غیر وطن دے۔ انہاں سیٹھاں میٹھاں کول ساکوں لڑکݨ ݙیوے نا۔ واتی غیر وچ نہ بلا۔ ادھے چھت تے ٻہہ ویسو نہیں۔ ہاں، ادھے چھت تے، ادھے سیٹھاں نال۔ میدان تے کھڑ ویسو پچھے کجھ۔ تے اتھاں دا تیل مکسی کھڑا وچ سب۔ میرے بھراؤ، جیڑھا جیڑھا قہوہ پیوݨا چاہوے ساݙا تابعدار ہیں۔ عراق دا، ایران دا مشہور قہوہ ہے۔ کوئی بندے ہی۔ ساوی چاہ تے۔ اے اتھاں ٻئی ہے، لپٹن والی چاہ نہیں ہوندی، اتھاں او ہوندی ہے۔ پاکستانی چاہ اتھاں نہیں ملدی، گھٹ ہے۔ ٻیا سݨیسو دوستو، اے ساݙا برادر اڳے آیا، 7 سال لا ڳئے عراق۔ ماشاءاللہ گھر ڳیا، شادی کیتیس۔ ہاں۔ اللہ ہک منا اچھا عرصہ لائس، ولا ݙوجھی دفعہ آیا ہے نا؟ ہاں، ولا ݙوجھی دفعہ آیا۔ ݙوجھی دفعہ آیا ہے، ولا ݙوجھی دفعہ تقریباً 2، 2.5 سال لائنس۔ وت گھر واپس ول ڳئے، وت اس دفعہ آیا ہے، تے ہݨ آہدے گھر وینا تے ونڄ ہی نہیں سڳدا۔ ہݨ کوئی نہیں ونڄ سڳدا، اتھاں عراق وچ کم از کم 100 بندہ تیار ہے وطن تے۔ کم از کم اتھاں عراق وچ پاکستان دا 8، 9 ہزار بندہ ہے، تقریباً اتنا تھی ویسی۔ لیکن تیار 100 بندہ ہے، ٻئے مولان ہن سارے۔ یکے ونڄݨا چاہندن، چھوہر شودے ٻہوں پریشان ہن، کہیں دا کم کونی۔ دعا کریسو۔ ساݙا ہݨ پروگرام وی بݨدا پئے وت۔ ہاں۔ تو بعد ساݙی دا کم شروع ہے انشاءاللہ۔ تھوڑا رہندے کم، گوشت موشت کٹیندے ہیں، تھوڑا تیار ہے۔ کتھے رضوان آئے؟ رضوان والے نہیں آئے۔ تساں کھاوݨی ہووے جے تاں ݙسیسو، پچا ݙیسو، ساݙی تھاں رہندے پئے انشاءاللہ۔ پتہ شتہ کو۔ پتہ لڳسی۔ باقی سݨیسو ٹھیک ٹھاک، خیر ہے کو۔ جیویں تیار تھیسی وت تہاکوں ݙکھیسوں۔ سالن ساݙا تیار تھیوݨ آلا ہے، گوشت سڑ چھوڑے سے۔ اور پاݨی لا کے دے بعد رہندے پئے۔ ہیں؟ پاݨی لینا۔ جیں دوست کھاوݨے آ ونڄے۔ ساݙے علاقے دی مشہور شے سوبت، سوبت جیڑھا سرائیکی چ آہدے ہیں، او بݨیندے پئے اساں انشاءاللہ۔ ایلے بݨ ویسی تہاکوں ݙکھیسوں۔ تاں دوستو، جیویں کہ تہاکوں ݙکھایا کہ ساݙا سالن تیار ہے تے روٹی وی تیار ہے، دوست روٹی شوٹی کیتی ٻیٹھے۔ تے انشاءاللہ ہݨ تہاکوں ݙکھیندے ہیں جگہ کیویں بݨیندے ہیں اساں، کیویں ترتیب کریندے ہیں۔ غلام رضا۔ اے تیار ہے، روٹی بھوری پئے اساں، اے نکے نکے ٹکڑے جے بݨائی پئے۔ ہݨ صحبت بݨیندے پئے ہیں۔ ساݙے علاقے دی مشہور ڈش ہے۔ ہاں، اے ساݙے علاقے چ یعنی ٻہوں پسند کیتا ویندا ہے۔ صحبت آہدے اساں اپݨی زبان وچ، سرائیکی وچ۔ ہاں۔ حال ہے گنجے۔ دوستو، صحبت ساݙی تیار ہے۔ جیں جیں کھاوݨی آ ونڄے۔ ہاں، ونڄے، بوئے شبوئے اساں دے پیٹ تے فائنل تھی ڳئے کم۔ کم فائنل ہے، جیں جیں کھاوݨی آ ونڄے۔ تے انشاءاللہ۔ نہیں یار، لکھا نا، بھکھ نہیں۔ علی، بھکھ لڳی، بھکھ لڳی ہے؟ تھوڑی میں جوڑ کے نہیں۔ کھا کے نا پہلے تو۔ اے ݙیکھسو۔ یہ بھی ہے۔ ہاں مرزا۔ کھاسیں آؤ۔ کھاسیں۔ بالکل کھاسی، بالکل، ماشاءاللہ۔ ہیں؟ تھوڑا شورما پیندا پئے۔ اوندی غراریاں تھوڑیاں او تھی ڳئیاں نا، میلیاں تھی ڳئیاں۔ اچھا۔ منہ میں جان نہ تھا۔ ویڈیو دا کریندے پئے اینڈ۔ چاہو۔ بس، اساں کھانے ہیں، فرق نہ۔ تے وت انشاءاللہ ملاقات تھیسی اڳلی ویڈیو نال۔ اللہ حافظ۔